ان الدین تاکی سر دین عند اللہ پنظر دا اللہ کے الاسلام اسلام دے نو دیزا ادو لفظ دی یو دین یو اسلام دا دین لو قوی مانا دا دین لٹرل میننگ دین پا مانا دا عمل رازی نمبر دویم دین پا مانا دا معاملے رازی معاملہ لین دین خرصور اغسطل دین پا مانا دا جزا رازی بدل خب بدل یا بد بدل ری کمپنسس دوئی دین پا مانا دا قوت او دا غلبے رازی دین پا مانا دا حکومت سلطنت یا دا نظام رازی حکومت یا سلطنت یا نظام سسٹم دا کوئی لٹل مانا دا او ٹیکنیکل مانا دا دین دا دین ٹیکنیکل مانا دا هو النظام الذي جاء به النبي صلى الله عليه وسلم سیدا آغا نظام دے آغا سسٹم دے چی پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اللہ طرف نہ روڑ دے دے ٹول تا دین وے چی کلے ورطا نظام ہوئے نو دے مانا دا چی دا جون دا ہر مسئلے حل وقتی موجود دے سکا نظام کوئی دیتا چی لے کہ فائنانشل پہلو پولیٹیکل پہلو فیملی افیئرز انڈیویجول افیئرز بزنس ٹرانزیکشنز ٹول مسئلے پکی موجود دے نو دے دسوئے دین وی بندا او دا دین نمبر اول دا اللہ دین دے خدای وی دا زما دے نمبر دویم دا دا ٹول انسانیت دین دے ٹول انسانان لا اللہ را لے گلے او نمبر دویم دا دا ٹول پیغمبرانو دینو پیغمبران ٹول مسلمانان آدم علیہ السلام سو مسلمان نوح علیہ السلام مسلمان ابراہیم علیہ السلام مسلمان موسیٰ و عیسیٰ علیہ السلام طول مسلمانان دویم لفظ دے اسلام اسلام دے دا سلم نا یا دا سلم نا سلم او سلم دا پا دو مانو را دی یو پا مانا دا پیس سلم او یو پا مانا دا ریکانسائی دولا تقریبا یو شید امن او سلم امن او سلم دا دا سلم او سلم مانا دا او چکل دا غا لفظ سلم او سلم لفظ اسلام تی جوڑ کے نو دا اسلام لغوی مانا دا to avail and provide peace and reconciliation چی زان دا پارا امن سلح او گوالے او بلچا لے امن او سلح وار کے پیر زوی اسلام ہوئی او بیار دا غا لفظ اسلام بلا مانا کی گی submission سشے سبمیشن نمبر دین سرینڈر مونگا تازہ پلہ پختو کے میں استعمال تسلیم شو سرینڈر دریمہ مانا اوبیڈینس اطاعت نبیاد در لفظ اسلام ٹیکنیکل مانا ہوا دین اللذی جا ابیہ الانبیاء دا آغا دین دے چھے ٹول انبیاء دا اللہ طرف مراوڑے دے ٹول پیغمبرانو اللہ طرف میں کمیز راوڑے تس ہوئے ایتا اسلام ہوئے ایتا سشے ہوئے اسلام ہوئی اور دردگ اسلام بیا ڈیفینیشن سرے یا حاصل سرے نتیجے سرے to avail and provide peace and reconciliation with total submission to اللہ سبحانہ وتعالی چھے امن و صلح حاصلوں کی نور و تیمور کی اور کنڈیشن دارے with total submission to اللہ دا خدا رول بنو آئے جائے دا اللہ دا رول مطابق پا زان لهم امن صلح والے نور تبم امن صلح والے نوز دا آیت سے پا نظر کے اس آتے نو حاصل داشو چی دن دا اللہ پا نظر کے صرف اسلام دے نور شہینا دن ندے نور شہینا دن ندے سوک ورطا نظام ویلشی عزم ورطا ویلشی سسٹم ورطا ویلشی سب ارد نمچی والا خلی ویتا دن نشی ویلے دن دا اللہ پا نظر کے صرف اسلام دے زکر چی دن آغا دا چری بیر شوی دین آغا دے چیری ویر شوی وحی شوی دبرن راغ دے دبرن دا غیو دین راغ دے چی دا غینم دے اسلام